اسلام عليڪم چاچا. آئو آئو ٺيڪ آ ٺيڪ آ ٺهيو. وعليڪم السلام. ڇا پيا ڪيو چاچا؟ تاس راند پيو ڪيان. لڳي شرط؟ پئسا ڪونهن. سڃا. ناراض آهيو ڇا؟ نه نه سائين، توکي منهنجي ڳالهائڻ مان محسوس نٿو ٿئي ته مان توتي گهڻو گهور ٿو وڃان، مطلب صفا گهڻو. چاچا علڻ، چاچي پري ڏسڻ ۾ ڪونه پئي اچي. پريء کي مون مڇن ۾ لڪائي ڇڏيو آ. ڪلاڪ کان بعد ۾ ٻاهر ايندي. مون تي يقين ڪيو، مان توهان کي تڪليف ناهي ڏني. مان ته رڳو توهان کي چڻن کائڻ جي صلاح ڏني هئي. ٽوني، مون سان گهڻو نه ڳالهاء. جيڪا تو ڪئي، سا توکي ڦٻي. چاچا، مان پاولي کي وٺڻ آيو آهيان. ڪهڙي پاولي؟ ڪنهن جي پاولي؟ ڇا جي پاولي؟ چاچا، منهنجي زال پاولي. اچ، ناهي تنهنجي زال پاولي. وساري ڇڏ پاوليء کي. سڪائيندوسانء پاوليء لاء، رک شرط. اڙي عجيب قسم جو ماڻهو آهي، انهي ڳالهه تي به شرط ٿو رکي. ابي هلا the چاچا ترندو. ٽوني، تون نه بابا جون ڳالهيون دل تي نه رکجان. نه نه پاولي، مون پڻهين جون ڳالهيون کاري جي هيٺان رکي ڇڏيون آهن. بابا کي پرچائڻ جي ڪوشش ڪر. بابا ٻاهران سخت آهي پر اندران ڏاڍو نرم آهي. سچ به چوين پاولي، تنهنجي پڻهين جا اندر جا هڏا به نرم آهن، پر مان ڇا ڪيان، منهنجي توکان سوا سري ئي ڪانه ٿي. سري ته منهنجي به توکان سوا ڪانه ٿي، پر ڇا ڪيان، زور اڳيان زاري آهي. منهنجي به توبه زاري آهي، توبه زاري آهي، توبه زاري آهي. ٽوني! جيڪڏهن وڌيڪ ڀلو ٿيندس ته ماڻهو مون کي ڪچو کائي ڇڏيندا. ها ڀائو صحيح ٿو چئين. ڏس نه رشوت حرام آ پو به ماڻهو وٺن ٿا. شراب حرام آ پو به ماڻهو پيئن ٿا. ان ڪري ماڻهو توکي ڪونه کائيندا. تون فڪر نه ڪر. باقي جيڪڏهن ڪتا ٻلا کائن ته انهن تي ميار ناهي. ها يار ڪتو ئي ڪتي کي کائيندو آهي. هاڻ هڪڙي منهنجي ڳالهه ٻڌ. جيڪڏهن توکي زال کپي نه ته پوء جيئن الو اچي ان جا پير پڪڙ. الڙ جي پيرن ۾ منهنجي زال ناهي. اڙي چريا لل، تون ته مون کان به وڌيڪ چريو آن. منهنجي چوڻ جو مقصد اهو آ ته جيئن اچي نه الو، تون وڃي پيرن ۾ ڪري پئيس ان کان معافي وٺيس. ٺيڪ آ يار، زال جي ڪري کڻي اهو ڏوهه به کڻان ٿو. ڪهڙو ڏوهه؟ زال کي وٺي وڃڻ جو يا سهري کي هٿ ٻڌڻ جو؟ جيڪو سمجهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.